السلام عليكم ورحمة الله وبركاته، حياكم في مقطع جديد وراح يكون تقييم ال YouTubers الجزائريين. Oh my god, bro. Oh, hell no. راح نكون صريح، ال YouTubers اللي نحبهم مستوى الغمالة، مستوى الفكاهة، ويعني عملت ليستا شباب. اول شيء واللي هو عمي وعمك وعم ابوك وعم، وثاني شيء واللي هي محترم، يعني Huh? محترم، يعني وعندنا شوية شوية، يعني يضحك احيانا ما يضحك، يعني متوازن خلينا نقول. وعندنا خانز Dégueulasse. واخر خانه واللي يخرج. OK، خلونا نبدا على بركة الله. وعندنا اول YouTuber لذيذ واللي هو الراكليطه. شباب، هذا الراكليطه يعني بصراحة نحب الفيديو تاعه، يعني لما نشوف الاشعار نزل فيديو يعني نضغط عليه نشاهده مع كاس قهوه، يعني نحطه محترم، يعني هو يكون قريب لعمي، هو خالي شباب مش عمي، يعني خالي محترم خلونا. والان عندنا YouTuber ديالتي، هذا مهبول، ديالتي مهبول. انا كل يوم ينزل فيديوهات وكل يوم عنده مونتاج اسطوري، نحب نتعلم من عنده، ناخذ منه الافكار. انا نسرق، تعرفوني نحب نخدع ونحب عمي وعم عيالي شباب هذا. والان نروح عند رينكس، هو هذه المرة قفل 100,000، يعني مبروك عليك من عند عبد كريم، نعطيك السلام. يعني نعطيه محترم، هو هاد الايام مو قاعد ينزل مثل ما كان قبل، يعني نعطيه محترم. وعندنا الان YouTuber افينو. شباب، بصراحة المحتوى تاعه جميل، هو يعمل collection للقطع PlayStation، Nintendo، يعني عنده الشومرة تاعه وقيلا 200 مليون ولا 300 مليون شيء عنده. هو نعطيه، يعني نعطيه شوية شوية، نعطيه شوية شوية. والان YouTuber هوفا. شوف، YouTuber هوفا عيبه الوحيد اللي هو الطياح، يشرم فمه في مكان اخر. والان يعني فتح Kick وقاعد يستريمي، يعني نعطيه خانز، نعطيه خانز يا بصراحه، نعطيه خانز بصراحه. السي بي عمي وعمك، هو يقدم مثل راكليطا ولينكس، لكن راكليطا ولينكس level 9، هو level 77، level طالع وعنده خبره في الميدان، يتموضع. محتوى اسطوري، انا نستمتع بصراحة بالمحتوى تاعه. خلوا لاموري الياس، ال YouTuber العتيق، حاليا هو مو قاعد ينزل الاشياء مضحكه، قاعد ينزل اشياء لكن خلونا يعني النوستالجيا والقديم، نعطيه محترم. هو كان عمي بصراحه، كان عمي لكن هو خذلني. والان عندنا ال YouTubers ميمهو. هذا في القادم يعني كنت نستمتع، الان مليته، قاعد ينزل اشياء نفسها، memes لعبه، memes memes لعبه. نوع، اعمل فعاليه، روح يعني عيط YouTuber، اعمل collaboration. نعطيه خامس، لا نعطيه شوية شويه. والان عندنا YouTuber انور. يعني انور المحتوى تاعه تاع ال Omegle ما يعجبنيش بصراحه، المحتوى بصفة عامة تاع ال Omegle ما يعجبنيش. هو هذه المرة قاعد ينزل العاب، يعني خلونا نحطها محترم، لا شوية شويه. انا ما نحب ال Omegle، هو يحب ال Omegle، يعني فيها تناقض. والان عندنا حسام Games، هذا YouTuber صاعد، وراح نعطيك خانز ولا نعطيك شوية شويه. احنا YouTuber صاعدين نمدوا لنفسنا شوية شويه. وعندنا فريمد، الاسطورة فريمد، هذا ما اللي تحب الفيفا، هذا هو، هذا الفيفا، هذا اب الفيفا، هذا عم الفيفا، لكن ما نعطيه عمي، نعطيه محترم. والان نروح لافضل صانع محتوى جزائري بدون منازع، خوباي. تستمتع تتفرج فيديو تعجبك الشيء عمي. والان عندنا زايكو. هذا زايكو انا حاب نعطيه عمي، لكن محتواه مثل السيبيا، هو عندي السيبيا انا افضل، وانا ما شاهد زايكو كتير، يعني خلينا نعطيه محترم، هو يستاهل يكون عمي، هو خلينا نقولوا خالي شباب مثل راكليطا. وعندنا ال YouTuber الان باتشو. باتشو، يعني عندنا سيبيا، راكليطا، باتشو، زايكو، نفس المحتوى لكن كل شخص يعني طريقة التقديم تاعه. هو هذا حلو، يعني باتشو ايضا حلو، نعطيه المحترم، gentleman handsome. OK، والتالي واللي هو بلال الفاضلي. بصراحة بلال الفاضلي الان راه speed فاضلي. شوف، هو يعني في القديم كان يضحكني كثير، فيديو تاع لحد الان يضحكوني. تنبوخ تقول لي قيو. لكن الان ما راني نستمتع لما شاهده. هو محترم، لكن يعني ال cringe اللي راه يعمل فيه تاع speed نعطيه شوية شويه. وعندنا YouTuber رؤوف، عندها كم يوم خرج من الحبس، لكن محتواه من بصراحة ما يعجبني، هو محتوى نفس تاع نهوفا، يعني ريفكا وهذه الاجواء، نعطيك خانز بصراحه، اسمح لي. ونروحوا للزروطه، افضل صانع محتوى gaming في الجزائر ولا كان وفي القديم. هاي ايام Resident Evil Biohazard 7، هو كان ال top في الجزائر. خلوني نعطيه محترم، هو كان عمي، لكن الان يعني طاحت به الايام. ودروك عندنا كاستر. كاستر هذا محتوى RP، GTA RP. بصراحة محتواه ال role play، انا ما نحب ال role play، نحب يعني قصه. هي نذهب بينا هي ماشي كيما هاك، بصح تقريبا زعما متفاهمين على السيناريو. ما يعجبنيش، نبغي تكون ارتجاليه، نخون واحد نقتله ويجي واحد يدابزني في ال RP في GTA، ماشي في الحقيقه، في GTA. لكن من ناحية المحتوى يعني محترم محترم، انا تقريبا نحط عمي وعمي، لكن محترم محترم. ريدنكس، ريدنكس خرج، ضحك معك. ريدنكس عمي وعم عيالي، هذه باينه. المحتوى تاع هو فيه سلبية واحدة غنحطها محترم، هو السلبية مش من عنده، هي من عند اللي ما على باش كنشرحها، هو ال connexion. يعني هو لو كان ينزل يعني في الاسبوع ثلاث مرات مش يكون عمي، يكون الوالد. لا، لكن خلونا نحطه عمي، هو سلبيته الانترنت. ودروك عندنا جوني، ولا خليني نقول اسمه فهد، هو وهراني كيف يسكن بالقايده غير حدايا منه. جوني صح الرأي تاعه في الألعاب 80% متفق معاه أنا. شباب، هو محتوى مراجعة ألعاب ويعشق في آرثر مورغان، Red Dead Redemption، جون مارسون. I don't feel good، I need to smoke. خليني نعطيه محترم. محتوى يعجبني، لكن فيه شوية مش غمانة، فراغ، يعني تجي في هذا التوقيت، في هذا اللحظة تقعد ما يعني يعطيني نعطيه بصح محترم. لا، نعطيه شوية شوية، نعطيه شوية شويه، نعطيه شوية شويه. هو يقدر يرفع المستوى تاع المحتوى تاعه، لكن هو جاي متواضع، على التواضع نعطيه محترم. قاعد نغير. والان نروحوا لميزو، يوتيوبر لذيذ، جميل، بسيط، بلعلك محترم. المهم نعطيه شوية شويه. قاعد تسب فيا هذه الايام، راك طيح لي بزاف، غادي نعطيك شوية شويه، نعطيك خانز عشان تطيح لي. انا نبغيك قد محترم. هذه الليستة تاعي شك بيدي. والان عندنا يوتيوبر حمزه، يوتيوب حمزة VR، قاعد تعرفوه، ينزل فيديوهات ناشط في اليوتيوب، عرقان يتعرق في اليوتيوب، نعطيه محترم ويعمل بجد. امين CH والاي كلاب، هذه هو راح يعرفها، نعطيه محترم. راني باغي نعطيه عمي، لكن هو قاعد الايام شوية ما ينزل، يعني راه ينزل بتكاسل، يتكاسل تكاسل عليا، نحطك خرج. والله ما عليم، نعطيه محترم، خلينا نعطيه محترم. اوه، قادة وميلود، افضل صناع محتوى قصصي في الجزائر، في المغرب الاقصى. محتواه جميل، يعني تجي القصص و surtout الرعب، ما غاديش ترقد تسمع. اوه، نعطي عمي عمومي، عمي قادة وعمي ميل. والان عندنا يوتيوبر السلطان. هذا سلطان، هذا مش عمي، ما نقدر نعطيه الفوق. شوف بصراحة المحتوى تاعه gaming، لكن ما تملش، يعني تحسه قاعد يتكلم معاك. والله ما الدبانه سلمت عليا في يدي وراحت، شي نقول نهضر معاه ما تفهمني. المغزى ما تكرهش كي تكون تتفرج فيه تضحك، تحسه راه مريح معاك تاع بصح وقاعد يهضر معاك ويضحك فيك. نعطيك عمي بصراحه، نعطيك عمي. والان نقيم نفسي، عبد الكريم شلالي. بصراحة المحتوى تاعي ماشي كيما محتوى الجزائريين في ال gaming. انا في الالعاب نحب نخدع ونحب نظهر ال cringe، لكن بطريقة مضحكه. لما نقول لك 6 7 يعني نسوي الحركه، يعني راني غامل. هاد الحركات ما تشوفهم في محتوى الجزائري، تشوفهم عندي انا. بصراحة المحتوى تاعي نعطيه وقت، ان شاء الله يعني نوصل 100,000، يعني نوصل 17 مليون متابع. وين هذه دنيا، هذه دنيا. عباك حنا نسكنوا في عماره، واحد راه قاعد يشاهد فيه راني ندير فيديو، ودروك راه يشاهد فيه باللي راني نشاهد فيه.